دوستان عزیز میگذاریم به بخشی همون سوال و جواب و من آموده هستم که با شما دیگر در اینجا سوال جواب کنم. مرحمت اگر در چت ما کسی باشد این دوستان بسیار خواهش کردن که ما از همین داماد و دخترها خلاص شویم و همینا هستن. امروز مشکلات تاجیکستان زیاد است. چرا در بعض ذهن دوستان و برادران باز یک نادرستی جای نشود که چرا ما فقط از داماد و دختران پرزیدنت امامعلی رحمان سخن میکنیم؟ چون پرابلم امروز یگانه ما همین است، دختر و داماد پرزیدنت هستند. باز میشویم چت رو طریق واتساپ. الو، سلام علیکم. و علیکم السلام. علیکم برادر. بفرمایید. ما همون خوش آمدید به برنامه ما. درباره همون درباره همون داخل شدن تاجیکستان به یوراسیه. مرحمت بفرمایید. اصلی 21 کرده ما میبینیم که هم دولت ها رشد و کدر استوده است. این همش از طرف همون خود همون اروپا، همه دولت ها خوش، همه رونا زندگی میکنند. اما لیکن تاجیکستان ایزالی رو نهیده ونش نمیره. مثال وضعی بگیریم، تاجیکستان دا همون پرادوکتا عادی‌ترین پروداکتایی که ما میخریم برای خورده بود خود همون روسیه هم دولت‌های پیشرفته همون روی قیمت شده. شما میدونید چرا در تاجیکستان نرخ و نوای خوراک‌گاری قیمت است؟ سببش میدونید در چی است؟ میدونیم، خوب میدونیم. برای که رقابت نیست، همش مونوپولی است. یک آدم ارد میدرارد دیومیش، گاز میدرارد سیومیش، فقط همون داروواری محصولات داروواری را میدرارد. دیگر آدم ها نمیتونن که همین خطی چکنن مشغول شوند. فقط در دست یک آدم است برای انواع خیلی که چند سومه که فورش همون سومده میفروشن. درست گفتید. بسیار خوب، تشکر بسیار برادر برای پیش اشتراکتان در برنامه ما. چیزی گفتنی دیگر دارید؟ خوب میشد که داخل میشد تاجیکستان. خوب میشد که هم زندگی کمک پیش میرفت. این از ما و شما وابسته دارد. مثال این از ما و شما وابسته دارد که ما و شما باید که تلاش کنیم و هر چیز زودتر تاجیکستان وارد اتحاد اقتصادی اوراسیا شود. تشکر برادر عزیز باز یک بار دیگر برای اشتراکتان در برنامه ما. سلامت کردم برادر. سلامت باشید برادر جان. میشنویم باز یک زنگی از واتساپ. مرحمت. الو سلام علیکم، خوش آمدید به برنامه. الو شرافالدین، خواستیم اوریدی در آمدن تاجیکستان به تمام سیوز یعنی عقیده‌های خود را باید بگوییم. مرحمت. ما مهاجران در روسیه هستیم و این اقدامی که شما پیش گرفتید، ما مهاجران خیلی خوشنود هستیم از این اقدامی پیش گرفته شما، چون که به تمام سیوز در آمدن تاجیکستان این گرچنده که برای دولت خوب هم نباشد، یعنی برای ما مهاجران خیلی خوب است.
аслан барои давлат неву барои як гурӯҳи коррупсионерҳо ва як гурӯҳ монополистон ин аслан хуб нест ва онҳо аслан садди роҳ шуданд. Аммо барои давлат фоида меорад агар аз ин иттиҳоди иқтисодии Аврӯи Осиё дуруст истифода кард ва роҳҳоро дуруст санҷид ва дуруст бо дар ин иттиҳод корро пеш бурд, албатта Тоҷикистон фоида хоҳад кард. Дуруст аст. Бале. نه از نگاهی تنها مهاجرین خوب است بلکه از نگاهی که در آینده اگر تاجیکستان خواهد که برای مهاجرینش در تاجیکستان جای کار برپا کند البته آنها با فایده ملت و اقتصاد دولت تمام خواهد شد. بله درست قید کرده شما و یک چیز دیگر را گفته گذاریم که با یورازیس درآمد تاجیکستان این یکی از راه‌های از بین رفتن این سیاست امروزه امام علی شاید در آمدن تاجیکستان به تمام سیوز از بین رفتن چی گوییم ولاست شاید کمی هم یاردم کنه چون که مهاجران هم آزاد میشن مردم آزاد میشن. بله درست قید کردید. من با فکر شما راضی هستم. باز چیز علاوه دارید برادر؟ فکر همین است که آخران سخنی من همین است که تیزتر این کار رو پیش ببرید که تا اینکه به تمام سیاز درآید تاجیکستان و این برنامه‌ای که شما این حال کرده ایستادید بسیارتر کنید. در یک هفته 2 مراتبه نیست 4 مراتبه چون که خیلی مهاجران این فکر شما را دستگیری میکنن و در حق شما دعای خیر خواهند کرد و ما همه وقت با شما مکه شرف بدیم. تشکر برای شما برای با ما اشتراک کردن. ما با شما امان الله باشه. ما با شما همیشه هستیم. با شما هستیم و با کمک شما مهاجرین نیاز داریم که با هم یک جا عمل کنیم. خیلی خوشحالم با شما هم صحبت شدیم. تشکر تا اینکه توانیم یک زندگی خوب و بهتر رو برای خودمون برای فرزندانمون برای آینده تاجیکستان سازیم. تشکر برای شما. بله من خود اقتصادچی هستم و این حال در مهاجرت چون که دیپلم سرخ کتی تمام کردیم. من تقدیر همین بود است. خوب میشد که با ما در کماند ما در کماند اقتصادی ما همراه میشدید. بلوک اقتصادی داریم ما یک بلوک اقتصادی داریم و در بلوک اقتصادی ما همراه میشدید و بعضی برنامه‌ها رو فکر و نظری شما تحلیل‌های شما رو میگرفتید و در آینده تاجیکستان استفاده می‌بردید. بله البته همین و من از نمره شما از من همه وقت میتونم با شما در علاقه برم. سلامت باشید. تشکر بسیار. در امان الله باشید. خدا نگهدار. میشنویم از ایما. الو سلام علیکم. و علیکم السلام. خوش آمدید به برنامه ما. اوضاع ما رفته ساکشم. بله صدای شما میشنوم من دوستی عزیز. رحمت کردم خیلی خوشحالیم. سلامت باشید دوستی عزیز. با همراه شما سخن گفتیم. اگر چرا گفتم که قاید کنم روش گپ و یکم همین بود که حاضر مقصد من با سخنرانی شما را در اخبار گوش کردم. ده مقصد میگن که این بگیم بودجه دولت در زلال میرسون. مقصد به یک مقداره من تصور میکنم این خیلی نیست به فکر کردن برای که به مقصد حاضر بلاروس را در بین مثال آورده کن. اگر بلاروس را حاضر حساب کنه بلاروس در حقیقت بگیم که دولت مقصد بودجهش نه از تمامی مقصد تو و دولت بوی هست نظر به تاجیکستان خودمون. این یک بعد به هر حال از سببی که مقصد هست اگر تماج سیاز داره بهترین میشه برای که از مقدمه رسیه میبینیم اما نسبت خود مقصد از میبینم که جو مگزین ها میدارم که اگه کروی تاکسی باکسی کروی نغزه که من میبینم قرغیزان هم پرسی اولیک نو چند از 1500 1700 2000 توجی که میپرسی چند 1200 1100 این همین خیلی مقصد ما هم اینجا طرفدار این اینجا خونه هسته که از مزنه که 3-5-6 توجیه باشه ایوران به چرا همی بیم دویگوی همی هستن که تستر در روی در همین مقصد که ما همیش نباشد مهاجرات هم یک فایده رسونن مقصد دولت هم انشالله فایده خوبی میرسونن باری کمیل.
باوری دارم که همه مهاجرین این اقدام گرفته ما رو دستگیری میکنند و این اقدام برای رشد خود اقتصاد تاجیکستان است و برای بهبود گشتن وضع مهاجرین ما در روسیه و دیگر منطقه های که اتحاد اقتصادی اوراسیا هستند. تشکر بسیار از ما دستگیری کنید و دیگر دوستان رو تشویق کنید البته که همه دستگیری کنند و این به دستگیری مردم نمی شود و حکومت هم فعلا تا 2 سال آینده خواهشی وارد شدن به این اتحاد را ندارد و بسیار خوب می شد که ما یک جای عمل میکردیم و هر چیز زودتر در مدت کوتاهترین حکومت را وادار میساختیم که به اتحاد اقتصادی اوراسیا وارد شود. تشکر بسیار برادر برای شما. سلامت باشید. الو. الو سلام علیکم. و علیکم السلام. خوش آمدید به برنامه باید گفت. مرحمت بفرمایید برادر نه عزیز. رحمت سلام. سوال داشتیم ما راستی برای همین داخل شدن تاجیکستان با همین اوراسیا یعنی یورازیسکی اکونومیکسکی سایوز اولین همین را گفتنی بودم که تاجیکستان پیلوساوی یعنی در خودش چی میشه و رقابت در بازار داخلی تاجیکستان میشود در بازار خودش یعنی داخلی تاجیکستان یعنی нарх наво ҳадди ақал да 20 ё 30% поён мефарояд яъне мардуми деҳқон ки пахтаи хича ки мекоранд дар нархи арзон маҷбуранд ки биспоранд айгардани хичон налоги чира яъне барои расчёт кардан айгардани хичон тезтар холӣ мекунанд ва ё метавонанд молу маҳсулотшона бурда бе ягон андози зиёдӣ дар бозорҳои калони мақсад Россия, Беларусия дар дигар давлатҳо ба нархи гарон яъне нархе ки мардум устраиват мекунанд метавонанд ки буфурӯшанд ё ин ки аз уҷа бо ягон товари дига бигиранд биёранд яъне мо ҳамин бозори монополияро ай тоҷикистон ай байн мебарем дар дохили тоҷикистон. البته دوستی عزیزم درست قید کردید اینجا. درست قید کردید. ما آن روز دیگه اکونومیکا را میفهمیم واقعا اکونومیکای تاجیکستان امروز کمتر خرابه واقعا که مردم مهاجر مقصد بسیار چیزها را عیده است و دسته یعنی امروز از سبب همین پاتنتی که امروز رفته است زیاده از 50% مهاجران تاجیک نمیتونن برای خود کاری حلال یا که موافق بیابند برای پاتنت قیمت است در وقت معین نمیتونن پاتنتشون مقصد سپوریده راستی مقصد حال احوال مهاجران را در اینجا که بینن در قضای راه ایستاده و راستی با یک کاری مقصد که با حیات آدمیان مطابق نمیان مجبورن که همین کار را کنن از برای چی برای که یگان سوم بیوانه زندگیشون برن. درست ما همین دستگیری میکنیم شما را خیلی حکمت خواهش میکنیم که تستر با همین هیئت اوراسیا یعنی یورازیسکی اکونومیکسکی سایوز داخل شود یعنی برای ما مقصد بازار مونوپولیا را ای تاجیکستان میبریم سطح زندگی مردم بالا میرود از همه بهترینش گفتنی میریم که مردم دهقان یک ذره هم باشه قامتشون راست میشود. بله درست قید کرده. امروز اندازهای زیاد هستند در تاجیکستان که واقعا ما با چشمای خودم دیدم هنگامی که در تاجیکستان بودم ما دهقانی را دیدم که خواهش داشت که همون زمینی که خودش استفاده میبرد با دست خودش حجتاش برده سپریدنی بود گفتنی بود که ما همین زمین مقصد گذاشتم نمیخواهم یگان کاری دهقانی کردم مرحمت بگیرین و او را گفتن که ما را جریمه میبندیم برای که تو زمین آورده سپریده است وای میگه که ما در مقصد همین چیز ویگدنه نیست یگان فایدهش نمیرسه سراونو میگه که چی باید تو زمین نسپری یعنی این زمین استفاده بری با دولت باید فایده بیاری وای میگه که آخر ما علاقه سوخته استودایم حساب انداز سوخته استودایم وای میگن که نه تو باید تقدر در این حالت جریمه بسپری. این چیزا با چشمای خودم دیده بودم. دوستی عزیز من همین چیزی شما تصدیق میکنم در همین 10 ماه سال گذشته
262,000 шахсони тиҷор фаъолияти худашонро қатъ карданд. соҳибкорон фаъолияти худашонро қатъ карданд ва ин нишонаи ҳама инҳо такя ба он карданд, ишора ба он карданд ки нархи андозбандӣ, низоми андозбандии Тоҷикистон хеле гарон баланд аст. бинобар ҳамин имрӯз мушкили проблемае ки имрӯз мо соҳибкорони мо доранд, ин як андоз аст. агар дар Қирғизистон як тоҷир кор кунад 29% андоз супорад, дар Тоҷикистон як тоҷир кор кунад 67-68% андоз месупорад ки ин аллакай миёни ҳар як тоҷирро мешиканад. это воқеан яна чӣ мега ай бозори дохилии монополии Тоҷикистон, яъне монополия ки рафта истодааст ва ё меҷиқанд ход ки наметан маҷбуран ҳамхел андозаи баланда. дар ҳолате ки соҳибкор, ман чира мехоҳам пешниҳод кунам як муҳоҷир фикри ақидаи хидма, дар ҳолате ки соҳибкор ягон корхона, корпоратсия ё ки ягон холдинг ки шуда кард, яъне ягон корхона, яъне ҷойҳои кори нав барои мардум пешниҳод ки кард, бояд ба муҳлати 1 сол 2 сол ва ё аз андоз озод кунанд. барои як чӣ ҳисоб мехӯра, як шавқмандӣ, яъне шанс метавон ҳамун соҳибкора ки вай бояд чӣ пеш барава, бояд бозори кории худша, яъне молу маҳсулоти худша дар бозори дохилии Тоҷикистон бояд зиёд кунад. маҳсулоте ки вай коркард мекунад ё ки ай деҳқон гирифта чӣ мекунад, ҳамон корхонаеро ки месӯзад бояд дар бозори дохилии Тоҷикистон аввал бояд худша мақсад шод кунад, баъдан дар бозори хориҷаи Тоҷикистон, яъне берунаи Тоҷикистон, дар бозори ҷаҳонӣ, дар дигар бозорҳо, мақсад Қирғизистон, Россия, дигар давлатҳо, махсусан дар Афғонистон ё Ӯзбекистон молу маҳсулоти худша оянда бурда ҳамин хел метавонад корхонаи худша яъне калон кунад дар бозорҳои дигар. ҳамин тавр ишам ба фоидаи Тоҷикистон мерава. агар корхона ки калон шид, вай андози зиёд месупорад, ҳам мардуми тоҷик дар дохили Тоҷикистон кор мекунад. аввалин зарбае ки имрӯз мақсад мо ай дасту дестем ака ҳаминае ки мардуми тоҷик, яъне ҷавоно, қувваи созанда ва нерӯи бунёдкор меган, ҳамин суханани бисёр шахсои бузурги тоҷик гуфта буданд, не ки ҳамин чиза исбот кардем ки ҳамин қувваи созанда ва бунёдкори мо дар дохили Тоҷикистон амина ба кор бароварда натонистем. мақсад мо фақат моро Россия гирифта имрӯз истифода бурдистад. агар мо дар дохили Тоҷикистон ақаллан ҳамин муҳоҷирои менади ки 50% ҳоҷира ки дар Тоҷикистон боша, аллакай экономикаи Тоҷикистон хела боло мерава. 100% беҳтарин пешниҳодҳо ва суханҳо кардед дӯсти азизам ва умед дорем аз иқдомҳои мо дастгирӣ кунед ва шумо як фикри равшан доред, албатта метавонед бо мо ҳамкорӣ кунед ва дар гурӯҳи мо бошед ва пешниҳодҳои шуморо мо қабул мекунем ва болои онҳо кор хоҳем кард. раҳмат ака, мо алоқа ба дастгирии шумоем. умедворем ки бозори монополии Тоҷикистон ба дастгирии шумо, ба дастгирии халқ айбайн мебарем. як бозори демократӣ дар дохили Тоҷикистон иншоаллоҳ обод мекунем. сарбаланд бошед. ташаккур бисёр барои шумо дар иштирок кардан дар барномаи мо. бисёр хушҳол шудем. раҳмат ака. саломат бошед. марҳамат. касе дигар бошад? бисёр пешниҳодҳои хуб кардам ва дар ҳақиқатан чунин барномаҳо мо дар даст дорем ки яке аз мо гуфтем ки қадами аввали мо барои боло бардоштани рушди иқтисоди Тоҷикистон ин метавонад аввалин ворид шудан ба иттиҳоди иқтисодии Авроз шавад. баъдан мо қадамҳои дигар дорем ки он қадамҳо поён овардани андоз, беҳтар кардани вазъи сармоягузорӣ, кафолатҳои давлатӣ, якчанд чизҳое ҳастанд ки ва иншоаллоҳ мо инро бо вақту замон дар барномаҳои дигар иншоаллоҳ хоҳем гуфт. ҳоло мешунавем ватсапро. алло, салому алайкум бародари азиз. салому алайкум, пахши мустақим аст, мешунавед? бале, хуш омадед ба барномаи мо. марҳамат. саломат бошед. бародарҷон, бисёр як аввалан мехостам ки
منتدارگری خود را بیان کنم و از نام شخصا از نام خودم و از نام همه برادران مهاجر و از کل خلق تاجیک این بسیار مسئله بسیار مهم است برای همه ما تاجیکان. همه ما حال شاهد هستیم که در وطن ما مسئله کار و فعالیت و زندگی سال به سال قین گشته ایستاده است و دشوارتر گشته ایستاده است. خب وضعیت روسیه هم همه خوب میدونن سال به سال پتین قیمت شده ایستاده است و دیگر و دیگر. خب مقصد من امیدوارم که حکومتدارای ما همه آنها حالا این برنامه ها را تماشا دارن و این سخن ها را هم میشنوند میبینند. خواهش من همین است که سر یک خلاصه بیاین کمی هم که باشد خاطر مادران ما، خاطر فرزندان ما، خاطر ما مهاجران یک کمی هم باشد رحم کنن. خوب میشد که به همین تماج سیوز داخل میشدن. و مسئله دیگر این که در طول این قدر وقت 20 سال یا که 25 سال اگر در باره مسئله مونوپولیا که گپ زنیم همین قدر کردن که همون خیلی گفت میگوین به هفت پشتشان بس است. اکنون خوب میشد که به همین تماج سیوز داخل میشدن کمی هم که میبود زندگی ما مهاجران خوبتر میشد و آسانتر. بازم سلامت باشین برای سلامت باشین دوست عزیز. اینجا برنامه‌تون اینجا این فرزندان اینا کلان شده ایستادن، فرزندان اینا کلان شده ایستادن. اینا همه میخواهند که به مثل هم پدراشون میلیاردر شوند. نبیراها همه کلان شده ایستادن و علاقه در چند وظیفه‌های کلیدی نبیراها را گذاشتن. اینها میخواهند که به مثل پدراشون میلیاردر باشند. این چه خیر میشود؟ پیشنهاد شما گفته ایستادید که آنها از میلیاردها دست کشند. نه این علاقه من باوری کامل دارم 100%. بسیاری کارگرای حکومت ما بسیاری ثروتمندان حالا همون قدر کردن که من باوری دارم که بس است. یعنی از جهت خب یعنی تاجیکستان را در زینه چهارم فقیرترین کشور دنیا آوردن بس است، دیگر از این بدتر نکنند برای ملت. اینقدر تجاوزهایی که بالای ملت انجام دادن بس است به این تجاوزها بگذارند مردم کار کنند، بگذارند رشد اقتصاد تاجیکستان پیش رود، فضای سالمی سرمایه گذاری و تجارت در تاجیکستان باقی باشد. ما هم دوستی عزیزم همین رو میخواهیم و امیدوار هستیم که با دستگیری و غمخوری و همه ملت همه یک جای مهاجرین همین زندگی شایسته و ارزنده رو در تاجیکستان با هم می آوریم و امید به این خانواده، امید به این گروهی که صنف حکمران هستند در سر قدرت هستند، امید به اینها بستن در کار نیست و باید که راهی اصلاح را پیش گرفتن در کار، راهی تغییرات را پیش گرفتن در کار. تنها با راهی تغییرات می توانیم رشد اقتصادی کشور را براه مونیم. تشکر بسیار برای برنامه‌تان. ما با دستگیری و کمک‌های همه مهاجرین و شما نیاز داریم. سلامت باشید آقا جان، سلامت باشید، خدا نگهبان شما. زنگ دیگر رو میشنویم. امید بستن به این خانواده که این خانواده خودش میره، این خانواده شما ببینید این چند قدر کودک و بچه و کچه اینها ببینید چی قدر این فقط دختراشون هستن. همونجا یک نفر گفته ایستاده بود که این کودک ها همه کلان میشوند، همه اینها باید که میلیاردر شوند، همه اینها جای وظیفه کلیدی گیرند.
کجا میتونیم با این خانواده، با این همه گرسنه ها، با این خانواده گرسنه تاجیکستان را سازیم؟ حالا میشنویم زنگ تلفنی رو از واتساپ. الو. السلام علیکم. و علیکم السلام. خوش آمدید به برنامه ما. شرافالدین. بله برادر جان، مرحمت. سلامتی هون است؟ الحمدلله. دادر عزیز، یک چیز گفتنی بدم همین تو یک مرحمت. همون درباره همون پتنت هایی که تاجیکو میسپرن اینجا به 1,400,000,000 گفت. روسیه چی فکر اکن دانستی من اینقدر پالیتیکا به چقدر نیستم نمیدونم. دانستی من همین که حاضر همون اژدها سرخ گفته گذاشته بودی موی روسیه اگر زده باشدم تا این درجه نزده است که نابود کنه. آوازم میره؟ بله بله شما میشنوم من. اگر وای اژدها سرخ حاضر تو گفته که ژئوپلیتیک بین خودشون، یعنی اگر اژدها سرخ فکر دانستی من اگر اژدها سرخ یک هجوم سر کرد تاجیکستان اصول استاد ای تاجیکستان در تاجیکستان رو نابود کرده، یعنی روسیه هم زیانش میرسه. همه خیلی وای تو جواب وای به پر نگفتی. اکنون میخوام که یک رزگی چی میگو درفشانتر فکر عقیده خودم گم. مرحمت. همین خیلی هست. مرش بگوید. اگر اژدها سرخ به هجوم درآید نه تاجیکستان در مردمونه نه پرزیدنت مونه نه فرزندای همه ها یک همین چی میگو زکوسکای هم نمیشه. فکر دانستی من درست قید کردید و همون سیاست های ضد دینی که در تاجیکستان هستند و همون سیاست هایی که مقابل مردم ما استفاده میبرند، البته با یک دیگه چیز گفتنی هستم. از یک جای دیگر سفارش می شود. هر کسی که مبلغ میدهد، پول میدهد، آنها موسیقی را فرمایش میدهند. بله یک چیز دیگر گفتنی هستم. اگر تماجن سیوز در آمده موند یکمش مهاجران به صدوق میشد، آزاد میشد، یعنی آزادی بیشتر میشد مهاجر به. دویمش با باوری کامل گفتنی هستم که تمام مسئولات های تاجیکستان می در آمدگی همه چیز، یعنی نپریمیر از شکر گو از شکر سرکره ارزانی میشد. این به من 90% 95% گارانتی میدم که همین کار میشه. از مثلا هم مگزین دیکسی با میدارم، مثلا یا پیتیارشکا با مسکو با من خودم یک مهاجر میدروی 1 کیلو شکر ای 27 سوم 28 سوم بالا نیست. اگر به نرخ تاجیک زنی اگر چقدر میشد؟ این 4.5 سوم میشد. همه تاجیکستان به 5 سوم اضافه نمیشه. از 1 کیلو شکر نمیدم تگ 7 سوم نیست. من میگم از جهت اگر اینها ای پول برای چی میترسد که روسیه خوش شدم اگر راضی باشد؟ روسیه به 1,400,000,000 این پول نیست. بله برادر عزیز. بله. ای برادر باید بفهمد که 1,400,000,000 پول نیست. این نمیدونم امروز تو همین درجه تاجیک آمده رسید که هم پول میتید پتین میسپرد. با من همین جای زندگی میکردی من با کار میکردی من با بچه ها همین خیلی عذابانه که ای پیش نظری من خودم راست گفت ایروپی دارم. من با این کساتسا نمیکنم. لیکن بچه که هم تاجیک آمده پیش نظری من گرفته میبره. بله. باور میکنی رحمان میبیاد که چی میگویی این خوبه؟ اگر همون حوض تماجن سیوزنده باشد همین کارو اتوماتیک که نابود میشد. 99% از بین میرد. درست.
درست قید کرده. با چی گفتم فایدهش هست. این برادر فکر نکند که این 1,400,000 شاید منفعت خودش هم میموند تاجیکستان با، لیکن بیشتر مهاجرا فایده میبیند از این جهت. هم اگر مهاجرا هم تمام اقتصاد سیوب هم مردمی دهقان همه فایده میبیند، تنها یک عائله همین ها ضرر میبینند. ها ضرر میبیند. فقط چی میگود همون کروپسیونری ما گو همه ها ضرر میبینند. بله. هم تماجنینگه ها همون گمرکانگه ها ضرر میبینند. درست. نه مردمی توجه. تشکر بسیار برای اشتراک در برنامه ما. خب برادر عزیز موفقیت همه هاتون به شکر تمام مردم تاجیک به نجات تشویق کنید. این از شما زیادتر وابسته است. تشویق کنید ان شاء الله که پیروزی از آن ما است. من باور دارم که مهاجران پیروز میشوند ان شاء الله. از همه عذاب برویان الهام. الله اکبر. الله اکبر. زنگ دیگر رو میشنویم. مشکل اصلا در همین اطراف یک خانواده رفته ایستاده است امروز. الو سلام علیکم. سلام علیکم. و علیکم السلام. خوش آمدید به برنامه ما. شرافیدین جان. اکو. بله بله. من یک فکر عقیده خدمت چند بار بیان کردگیم با شما در موضوع در این پخش مستقیم ایازیم. بله بله مرحمت بفرمایید. بله. همین وطن ما اگر راست اگر پریستاوید کنیم همچو چه بگیم با کلمه تاجیکی مقصد از کосмос اگر هم خنیگو کنیم همین تاجیکستان یک ممنونگاه کردگیم. من بعضی جا در همین گپا گفتم یک چند برادری ما گفت خفه شد که تو مورای خیلی پس زدی. مقصد ممنونگاه چه؟ یک ممنونگاه یک اگر ای کосмос هم خنیگو کنیم ما یک فابریکه په производство гастарбайтер شدگی. ما یک زوباچسکا نمیبرونیم. هم خیلی است؟ درست. اقتصاد نداریم در اون. یک لبای؟ اقتصاد استثماری نداریم ما. استثمارات نداریم. ما با مرور زمان ما هم خشیدگیم که ما را یک ممنونگاه بریم جا یک توپیک جا هم خیچکه دگن ما فقط гастарбайтер میبرونیم تمام. самый дешевый, самый недооцененный, самый вообще هیچ کی نداشتگی гастарбайтеро ما داریم هم تاجیکستان. بله. یگام کس ای پشتی و یگام گپ هم نمیگه. آجی با یورازی تو شما گفته است ما руками ногами گفته за ما هرچند که граждане دیگه دولت هم باشم ما просто دلم برای همین خلق میسوزه دلم برای ملت میسوزه. ما گجا رفتیم. آیا این خلق неужели همین خلق خودش عقل وای چشم داشتگی نیست که مثلا بینه که ما گجا رفتیم گوش نداره که ما کجا را گوش کردیم چیکو کردیم گجا رفتیم عصر 21. بله. ما یک ممنونگاه یک همین اگر ای کосмос نگاه کنیم همین только ما производство гастарбайтер همین гастарбайтер میبریم. اگر ما بعد یورازی داخل شویم همین چیزا عبور میکنیم در مقصد همین گرانیسا هوی میشه. اولون که میگن که ما مستقلیت از دست میتیم یا که مینوسش چانکا پلوسش چانکا ما چیزای شما رو بسیارش خوندم ازبکستان چانکا مینوس اولون که ازبکستان بینه که چانکا مینوسش حساب کردگی او تاجیکستان چی مینوسش حساب کرده میتونه چیزی برای حساب کردن نداره. نه абсолютно نیست نداره. چی ما بگم وای ما ازبکستان گشتگیم ازبکستان ما بودگیم вай производство Узбекистана как мы хе 100% намерен хай примерно представление имею. Грузовик меброрат, трактор го меброрат, хай
минусшон амира шуморам қайд карда ки минусшон дар авто чиз производствошон хай вай як чина мегири. бале И понятно, и бояд як чи додан дар кор, бале чтоб як чи кардан дар кор. Лекин мо дига чиз дорем. Мо ҳами гирдуванои Тоҷикистон чандта таможники боша ҳамаш аз Данғара. бале Бисёрш аз Данғара. ҳамсояи президент Не, ма против, ма абабшат намекунам. Ма касе ки абабшат мекунам, ма муқобили ваям ки мисол наким охи так же не должно быть, чтобы вот як Данғара бояд ҳама олим нависанда ва ҳоказо ва охи ихе так шиданаш номумкин ку судьёҳо вайш хай хорошо, ами даже гирд атрофи ҳами чизо ҳамаш акм ма просто статистика гуфта наметавонам, хай большинство да мумкин ки як 60-70% ҳаму гумрукчиҳо ҳамаш аз Данғара. бале дуруст қайд кардед аммо домоди президент домоди якаи президент муовини раҳбари хадамоти гумруки Тоҷикистон аст бо номи Ҳурматов Иззатулло. баъд дар унҷа тамоми хештабор ва наздиконаш ҷамъ шудааст. як муовини дигарашам Хуршед Ҷураи Рустам аст дар унҷо. албатта шумо дуруст қайд кардед ки дар унҷа аслан дар вазифаҳои калидӣ боз ҳам бармегардад аз Данғараву аз ҳамон атрофу хешовандону наздикони президенти Эмомалӣ Раҳмон. ташаккури бисёр бародари азиз барои иштирокатон дар барнома ва умедворем ки аз ин иқдоми гирифтаи мо шумо дастгирӣ мекунед ва дигарҳоро низ ба дигарҳо ин хабарро мерасонед ва ин муҳим аст. ин қадамҳои аввали мо аст ва қадамҳои минбаъдро аз хоҳишу аз ба майли мардум нигоҳ карда аз он боз дигар қадамҳоро мегузорем. Фақат мо бо якҷоягӣ метавонем ира пеш барем. Парокандагӣ мо чӣ намешавад. Мо Америка намекучем, ягон необитаемый остров намерем. Просто ҳамчу бисёр просто осознават кардан дар кор ки чӣ кор кардан дар кор. Ирӯз пага Путина меравад. Ирӯз пага мисол определённый вақт мешавад Эмомалиам аз сари қудрат меравад. И так и есть. А мо бояд чӣ кор кардан дар кор. Просто достойно, ма гуфтам, достойно мо евразеиста дуроем. Ози Англия Евросоюз бромадестай. Мисол да. Агар мо ки бинем ки мо ба қудрат шавем, мо бинем ки мисол мо бойтар мешем, вай бисёр гуфтаҳои вай радио Озодӣ Шаҳло ба ман писанд наёмад ба хотири чӣ ки хак вай чизи журналистиша иҷро кард. Мақсад ки мо озодӣ вай ҳеҷ гап не, бо мо я референдум ташкил мекунем, бо мо метавонем ки бубуроем ягон хай ки кинтар мешавад. Ман мефаҳмам чизои ҳар хел чизо дорад, накин ба ҳар ҳол мо шумо ҳисоб кардед ки Ӯзбекистон чанд қа минус, мо ягон минус, мо ҳамаш плюсай пашиш. мо дар минтақае ки дар ҳамин кишварҳои иттиҳоди иқтисодии Авроосиё мо бештар фоида мегирем, чун муҳоҷирони мо фоида мегиранд. метавонем мо барои ҷои корҳо, барои сармоягузорон шароит муҳайё кунем, чун ашёи хому дигар дорем, бо Афғонистон наздик ҳастем. як чандин нуқтаҳое ҳаст ки мо даромад зиёд мегирем ва агар ки ҳукумат хуб аз ворид шудан ба иттиҳоди иқтисодии Авроосиё истифодаи хуб кунад. ташаккури бисёр бародари азиз. воқеан гаптон дуруст аст. ман дар ҳамин масъала фоида ин нест. акӯ Шарофиддин, ҳукумат ба фоида ин нест. мо бояд ҳукумата бояд в угол загнать надо. Бояд ҳамин ҳукумата бояд мо пеш барем ки ҳамин ҳукумат бояд безвыходни положение мондан боб чӣ шавад. Да аллоҳ нигаҳдор бошад. саломат бошед дӯсти азиз. ман ҳаминҷа як чизро дар ваи шумо қайд кардани ҳастам ки ҳар як созишномаҳои байналмилалӣ даромад дорад, баромад дорад. ҳар вақте ки агар Тоҷикистон нахоҳад боз мебарояд. ташаккур барои вайтон. парокандагӣ аз нифоқ хезад,
پیروزی از اتحاد به دست می آید. بنابر همین ما باید که کوشش کنیم که اتحاد باشیم، اتفاق باشیم و ما باید که دلیرانه، جسورانه به این میدان بیاییم تا اینکه ناموس خودمون را، ناموس فرزندان خودمون را، همین شرمندگی که امروز یک گروه بالای این ملت آوردن، باید با تمامی مسئولیت تلاش کنیم این گروهی که ما را امروز سرخم کردن آنها را از سر قدرت دور کنیم تا اینکه انسان‌هایی بیایند که برای منفعت دولت، برای منفعت ملت کار و فعالیت کنند و ملت تاجیک را هیچگاه نگذارند که کسی سرش را خم کند، کسی ازارش را کشد، کسی طفلش را تجاوز کند. هیچگاه ما باید به این اجازت ندهیم و امید دارم که جوان مردان، هر کسی که ناموس دارد، وجدان دارد، در این کار ما را دستگیری خواهند کرد. یک گروه بالای این ملت. الو سلامت باشه. موفقیت الله شمارت. خب زنگ دیگر رو میشنویم. الو سلام علیکم، خوش آمدید به برنامه ما. سلام علیکم. و علیکم السلام. اینجا برنامه زنده هستم برادر؟ بله، پخش مستقیم برنامه باید گفت است. مرحمت بفرمایید. موضوع ما اتحاد اقتصادی اوراسیا است. مرحمت. سلام علیکم. اولا به بینندگان شما، بسیار برنامه خوب جالب پیشنهاد کردگی برادر شراف‌الدین و امیدوارم که انشالله تا اخیر این برنامه را دوام دادم بتین و فایده های از این برنامه ها به ملت و دولت ما بشود. بعد من به هم برادران مهاجر که اکثر مردم مهاجر هستند در اینجا تماس گرفته هستند، دیدستم مثال یک چند قشید برنامه شما رو من پیگیری کردم. هم برادرها خواهش میکنم که برادرها اگر که طرفدار هستن و چی هستن همیشه بسیار پدیلیت سکنن، همین برنامه را و به دیگرها برسونن، این بهتر میشود. و دیگر چیز گفتنی هستم که همینجا صحبت رفت که استقلال از دست میره و مقصد چی؟ من در همینجا فکر دارم که تاجیکستان نه اونقدر استقلال داره که از روسیه مثال دیگه استقلالی باشد که دیگه یگان کمبودی نداشته باشه و بگیم که به دستگیری روسیه پیشرفته بتونه یا که به دستگیری دیگه دولت ها. استقلال او وقت میشه که من فکر میکنم که درآمد از هر جایی که بخوام مثلا بگیریم سوزشواری که در تاجیکستان میاد، تاجیکستان حق نداره که از دیگه دولت سوزشواری بگیره. هم خلاص یا نه برادر؟ نه، حق داره، تو دیگر جایی برای گرفتن نیست. مثلا بگیریم شاید من نمیدونم، من فکر میکنم که نمیموننش بگیره از دیگه جا، روسیه نمیمونه است اکو این رسمی نیست و غیر رسمی چنین یک سیاست ها وجود دارد. بله، و همین خاطر فکر میکنم که او استقلال ندارد و بوی هم نمیتد که از یگان چی از دست نمیتد که در یوراسیوز برای خوبش بدرای برای ملت، برای دولت، برای گفتی چیزا که برای همین مردم آسانی میشه. فقط در اینجا یک عائله ضرر میبیند، هیچ گپ نداره. یک عائله ضرر بیند و تمام تاجیکستان ضرر نبیند، بسیار خوب میشود. و از برادرها بازم خواهش میکنم که همین چیز پدیلی سکنین، همین برادر مثلا برنامه رو و با دیگه شوقمند کنین، بسیار خوب میشود. ما اگر یک جای باشیم، ما مهاجرا یک جای باشیم، انشالله از دست نه عائله، از دست یگان کس یگان چی نمیاد، به شرطی که ما یک جای دستگیری همدیگر به پیش بریم. خدا نگهبان باشد در امان الله. تشکر بسیار. خدا نگهدار. سلام علیکم. و علیکم السلام، خوش آمدید به برنامه ما. من هم میخواستم یک دو گفتنی داشتم. مرحمت. بگویم من از حکومت جمهوری تاجیکستان التجا میکنم که هر چند زودتر به تماجن سیوز بپیوندد.
و بعد گفتنی هم تماجم سیوز برای ما خیلی برای مهاجران یعنی خیلی بهبودی ها می آورد و باز هم گفتنی هم که و اون حسیاتی که مردم روس نظر به مردم مهاجران تاجیک یعنی دارند یعنی بدبینی ملتچگرایی که میکنند این البته میماند چون که ما در وطن خود قدر و قیمت نداریم ما در خانه خود وقتی آزاد نیستیم یعنی آزادی رو نمیبینیم در خانه همسایه هیچ وقت به ما نه آنقدر آزادی خوب میآورد چون که در تاجیکستان وقتی به کارخانه های دولتی یعنی یگان کاغذ یگان وقتی دکومنت یگان چی لازم آید وقتی داخل کارخانه های تاجیکستان میشویم من شخصا به نزدیکی از تاجیکستان آمدم وقتی داخل کارخانه های دولتی میشوی مثلا برای گرفتن شهادتنامه یعنی پاسپورت میروی همچنان به تو آنها نه آنقدر مراجعت خوب میکنند شخصان عادی در نظر آنها به مثل سگ همچنان رفتار میکنند که تو آدم نیستی و از حکومت میخواهم که التجا نمایم که هر چند زودتر وارد تماجم سیوز شود عمل کردن در کار در یک جایی انشالله که حکومت به عملکرد مهاجران نگاه خواهد کرد و حتما البته از تمام شهروندان تاجیکستان از تمام مهاجران التجا نمایم ما یک دست شویم بیا با هم بپیوندیم ما این مسئله خودمان رو باید به دست خودمان حل کنیم و برای شما شرافالدین گدایوف از خدای مهربان طلب می نمایم به سلامتیتان و عمری دراز طلب می کنم که شما وقتی خود را دریغ نداشته خدمت ملت تاجیک را خدمت مردم تاجیک را و پشتیبانی از مردم مظلوم مهاجر تاجیکستان می نماید و تشکر می گویم برای شما سلامت باشید برادر عزیز خدا نگهدار تشکر برای شما در اشتراک در برنامه ما باز کسی دیگر هست الو الو سلام علیکم خوش آمدید به برنامه ما الو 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 سلام علیکم سلام علیکم خوش آمدید به انا برادر جون نغزی سازی تنجید الحمدلله اکا انا دادر یاد سپرس یاد انا خدم بگم امیده من انا گراجدانی روسیه مقصد خونه و در دچه و هم شگری خدا و هم زندگیم بوده ده همیشه و نیکی دلم به همین آدمای بدمی ماجرا به حد میسوزد من روسی طرفدار همین مهنت‌های خودتم همین چی خودم تکلیفی خودتم نیکی همین آدمای برخوش و چشمش و هوی کنن بینن که آخه مسلمانای روسیه چی شرایط دارن چه خیلی آزاد میگردن مسلمانای خیتای او به مردکا حقا دینی خدا محافظت کردن میتونه همین خیتایا یا بالا کنن که همین خیتای همین خلاص شون باور که تاجیکستان گل شکفان میشوه البته اینمی قگاب داشتم برادر جون تمام سلامت باشید دستگیری کنید بعد دیگر ماجران هم رسونید طرفدار شما اینمی چه خیلی بگوی ما هم خیلی میکنیم سلامت باشید دستگیری کنید و انشالله امید داریم که خدا نگهدارت باشه پروردگار غالبیت نصیب بهتر و کنه خوبتر میسر میشوند تشکر برادر خدا نگهدارت باشه با کسی دیگر هست در خط ما وقتی ما خیلی زیاد است خیلی کم مانده است ولی ما میخوایم که صحبت خودمون رو در همین جا به اتمام رسانیم و دوستان عزیز هموطنان گرامی قدر
این برنامه ما بود، برنامه باید گفت است و از همه برادران و از همه هموطنان خواهشمند هستیم که با برنامه ما باشند و از این اقدامی گرفته ما دستگیری کنند و ما در برنامه های آینده باز دیگر دوستان و هموطنانی که خواهشمند در برنامه اشتراک کنند دعوت میکنیم، فکر نظر آنها را در اینجا میگیریم و انشالله که تمامی تلاش‌هایمان را خواهیم کرد که برای مهاجرین تاجیکستان یک بهبودی، یک کمک از جانب ما رسد و دیگر هم که کوشش میکنیم که برای رشد اقتصاد تاجیکستان، برای بنیاد کارخانه‌های نو در تاجیکستان چندین موضوع‌های را پیشنهاد کنیم هم به حکومت و هم به مردم. اگر حکومت قبول کرد فکر و نظرهای ما را بسیار خوب و اگر قبول نکرد دیگر خودش مردم تصمیم گیرد که آیا این حکومت برایشان لازم هست یا نه. دیگر این تصمیم در دست خود مردم خواهد ماند. تشکر بسیار از همتان برای فعالان در موضوع در برنامه ما اشتراک نمودنتان. تا هفته دیگر باز در صحبت هستیم. صحبت ها باقی. خدا نگهدار یک و یک شما.